يار سنڌي پاڻ وٽ معاشري ۾ برايون ۽ ناانصافيون ختم ٿينديون يا اهو سسٽم ائين ئي پيو هلندو؟ يار مسئلو هي آهي ته اسين سوچون ٿا معاشري جي براين ۽ ناانصافين کي ختم ڪرڻ صرف حڪومت جو ڪم آهي پر ان جي صحيح ڊائريڪشن اها ناهي. پر يار اهو ته واقعي حڪومت جو ڪم آهي. نه جاني، معاشري ۾ برايون ۽ ناانصافيون تڏهن عام ٿينديون آهن جڏهن سچ ٻڌڻ وارا ٻوڙا ۽ ڳالهائڻ وارا گونگا ٿي ويندا آهن. ۽ اسان جي حالت هي آهي ته سچ ڳالهائڻ ته پري سچ ٻڌڻ جي قوت به نٿا رکون. ظالم کي ظالم نٿا چئي سگهون، ڪوڙي کي ڪوڙو نٿا چئي سگهون. پوء ظاهر آ معاشري ۾ برايون به هونديون ته ناانصافيون به هونديون. تنهنجو مطلب آ ان جا ذميوار اسين پاڻ آهيون؟ ڏس يار، ڪنهن به معاشري ۾ ٻن قوتن جو عمل دخل هوندو آهي. هڪڙي قوت حڪومت پاڻ هوندي آهي ۽ ٻي قوت اهي فرد هوندا آهن، جيڪي ان معاشري يا سماج جو حصو هوندا آهن. بدقسمتي سان اسان وٽ ٻئي عمل ناڪاره آهن. اڄ ڏينهن تائين هتي حڪومت جي طرز ڇا رهي آ، اها حقيقت ڪنهن کان به لڪل ڪونهي. پر هتي سوال هي آهي ته ڇا اسان پاڻ اهو ڪردار ادا ڪري سگهيا آهيون، جيڪو اسان کي ڪرڻ کپي؟ پر ادا پاڻ وٽ سلجهيل پڙهيل لکيل ماڻهو به آهن، جيڪي حق سچ جي ڳالهه ڪن ٿا. جي بلڪل آهن، ان ۾ ڪو به شڪ ڪونهي. ايترن براين ۽ ناانصافين جي باوجود به اسان جو معاشرو ڌرتي تي رڙهي رهيو آهي ته اهو صرف ان ڪري جو اسان وٽ اڃا به سچا ماڻهو زنده آهن. جڏهن به ڪنهن تي ظلم ٿئي ٿو ته اهي ماڻهو ان ظلم جي خلاف آواز بلند ڪن ٿا. پر تاريخي اعتبار سان انهن ماڻهن جي تعداد گهٽجي رهي آهي. اهڙن ماڻهن جو معاشري ۾ گهٽجڻ انتهائي خطرناڪ هوندو آهي. اسان سڀن کي سچائي کي تسليم ڪري حق جي واٽ وٺڻ کپي. معاشري جي تبديلي لاء ماڻهن جو تبديل ٿيڻ لازمي هوندو آهي. جيڪڏهن تاريخ جو جائزو وٺون ته پراڻي زماني ۾ ماڻهو حق سچ جي ڳالهه ڪندا هئا، سچائي خاطر پنهنجي زندگي قربان ڪري ڇڏيندا هئا. دنيا جا عظيم ماڻهو سچائي خاطر وڙهندا رهيا. سقراط سچ جي راهه تان هٽڻ کان وڌيڪ زهر جو پيالو پيئڻ بهتر سمجهيو. افلاطون سچائي جي خاطر ٻه دفعا پنهنجي پاڻ کي موت جي منهن ۾ وڌو. مارڪس ۽ پليٽس کي تخت و تاج کان وڌيڪ سچائي سان محبت هئي. برونو انهي جي ڪري باهه ۾ زنده سڙيو. هي سڀ اهي ماڻهو هئا جنهن جي سامهون وقت جون حڪومتون به لرزي پونديون هيون. ۽ اسان جي سامهون معمولي جمعدار به مشن کي تائو ڏئي هلندو آهي. اسان پنهنجو معيار وڃايو ان ڪري سماج پنهنجو مان وڃايو. طاقتور سماج جي اڳيان حڪومتون ڪمزور بڻجي وينديون آهن. پوء اهي حڪومتون انهي طرز تي هلنديون آهن، جنهن طرز تي سماج هلندو آهي. هن وقت اسان وٽ برائي طاقتور آهي، ان ڪري حڪومت جو لاڙو به ان طرف آهي. پر جيڪڏهن هتي سچائي جي طاقت هجي ته حڪومت به پنهنجو ڪردار ادا ڪرڻ تي مجبور ٿي پوي. پوء آخرڪار ان جو ڪو ته حل هوندو؟ يار هر شيء جي شروعات بنياد کان ڪئي ويندي آهي ۽ بنياد هميشه هيٺان کان ٻڌو ويندو آهي. دنيا جي تاريخ ۾ جڏهن به انساني سماج ۾ ڪا تبديلي آئي آهي ته اها تبديلي اتي جي عوام آندي آهي. يورپي ۽ آمريڪا قومن کي حڪمرانن ڇا ڏنو؟ صدين تائين اهي قومون جهالت جي اونداهه ۾ پنهنجي زندگي بسر ڪنديون رهيون. انهن قومن جيڪڏهن ٻه عالمي جنگيون ڏٺيون ته انهن ۾ انهن جي حڪمرانن جون ئي مهربانيون هيون. انهن جنگن جي ڪري يورپي قوم جو هڪ پورو نسل گٽرن ۾ رهيو. ڊرينن جو پاڻي انهن جي خوراڪ هئي. دنيا ۾ اهي ئي قومون هيون جنهن پنهنجي اولاد کي ذبح ڪري انهن جو گوشت کاڌو. زنده رهڻ جي جتن ۾ انهن قومن اٿي بيهڻ سکيو ۽ جڏهن اٿي بيٺيون ته سڀ ڪجهه بدلائي ڇڏيائون. ڇو ته انهن محسوس ڪيو ته جيڪڏهن تبديلي جي خواهش رکون ٿا ته پهرين پنهنجي پاڻ کي تبديل ڪرڻو آ ۽ جڏهن اهي قومون تبديل ٿيون ته پوري دنيا کي تبديل ڪري ڇڏيائون. اڄ يورپي ۽ آمريڪي قوم جو معيار ڇا آهي اهو توهان سڀن کي خبر آهي. عمل جو دارومدار سوچ تي هوندو آ. جيڪڏهن اسان جي سوچ ۾ دم ناهي ته ڪيل عمل به ڪي خاص نه هوندا. انسان زندگي ۾ اوترو ئي حاصل ڪندو آ جيترو هو سوچي ٿو. اسان جي سوچ جو دائرو محدود آ انڪري اسان جا حق به محدود آهن. زندگي جا اصول ٻڌائين ٿا ته علم حاصل ڪريو، ڪائنات جي حقيقتن کان آگاهه رهو، زندگي جي حقيقتن کي تسليم ڪري جيئڻو آ ڇو ته پنهنجي پاڻ کي تبديل ڪرڻو آ.